الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی نیما یہ مسئلہ من رساں، اے قربانی ءِ مہینہ مناغیں۔ ایشی نیما یہ باز ضروری ایں مسئلہ ایں، اکثر مخلوق ءَ پتہ چینے، آ بزیں گناہ مرتکب بی۔ یاد کنے، 9 ذی الحج ءَ شے گر 13 ذی الحج تکا، یعنی عید روشا گوشوں 10 ذی الحج، عید ءَ شے یہ روش پیش کہ استیں 9 ذی الحج ایں۔ عید ءَ شے یہ روش پیشا 9 ذی الحج ایں۔ آ 9 ذی الحج ءَ شے گر دے 13 ذی الحج تکا، 9 ذی الحج نی اے چار شنبے روشا شروع بی گئے، نی چار شنبے کا عید ءَ شے یہ روش پیشا، آئی ءِ بانگواہ ءِ نماش کہ استیں۔ ٹھیک ہے، بانگواہ ءِ نماش ءَ شے گر دے 13 ذی الحج تکا نی دیما گنانا بروے، دا پچ روش تکا اے ہر فرض نماش ءَ پدا تکبیرات تشریق واجب اوں۔ یہ گولا تکبیر تشریق گوشغ ہر فرض نماز ءَ پدا واجب ایں۔ اے مزے اہم مسئلہ ایں، اکثر مخلوق ءَ پتہ چینے اے مسئلہ گیرارے اور وتی عزیزاں اقاربا ڈسے اور آں کہ ہر فرض نماز ءَ پدا تکبیر تشریق ایشیں، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ ہر فرض نماز پچ روشا، عید ءَ شے یہ روش پیشا شروع بی، عید ءَ سہ روش داشتوں اور عید ءَ پدا یہ روش استیں۔ عید ءَ پدا یعنی چارمی روش استیں، آئی دیگر ٹائما ختم بی۔ عید ءَ شے یہ روش پیشا، بانگو نماشا، فجر نماشا پدا اے شروع کنگی۔ ہر فرض نماشا پدا یہ گولا گر واجب ایں۔ اگر کسے چین گوشی، آں گناہگار بی اور اے لازمی ایں۔ مرد چکا، زال چکا، مڑ چکا، کلینانی چکا۔ اور آں کہ جماعت ءَ کنگوں، جماعت والانی چکا واجب ایں۔ آں کہ جماعت ءَ چی کنگ نیوں، آں مسافروں، مسافرانی چکا واجب ایں۔ آں کہ سفر حضر نیما پورا نماشا پڑگوں، ادھورا نماشا پڑگوں، یعنی سفر نیما نیمے نماش بی، ادھورا نماش بی، کلینانی چکا، ہر مسلمان چکا، ہر فرض نماز ءَ پدا پچ روشا تکبیر تشریق یک گولا گوشگ واجب ایں، سہ گولا گوشگ مستحب ایں، ثواب ایں، جوان ایں، اور علماء فقہا گوشوں سہ گولا گوشگ، لیکن یک گولا ہر فرض نماز ءَ پدا ہر نمازیا، ہر نمازیا پچ روشا، پچ روشا، یعنی عید ءَ شے یہ روش پیشا بانگو نماشا شروع کنے، عید ءِ چارمی روشا دیگر تکا اے واجب اوں۔ لہذا اے مسئلہ یاد کنے، اے مسئلہ وتی رسے اکثر مخلوق ءَ ایشیا پتہ چینے کہ تکبیر تشریق واجب ایں، مار گوشگی ایں، اے تکبیر تشریق باز آسان ایں، اے وتی سویریشاں، وتی لوغا، وتی زالگولاں، وتی براتاں، عزیزاں، اے ڈسے اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ اے باز ضروری ایں مسئلہ ایں، اکثر مخلوق ءَ پتہ چینے، لہذا عید مناغیں، دائیں ٹائم باز ایں، تکبیر تشریق ءَ یاد کنائینے اور آہاں اے مسئلہ رسے پچ روش استوں، عید ءَ شے یہ روش پیشا فجر نماشا پدا شروع کنگی ایں، عید ءِ چارمی روشا دیگر ٹائما ختم کنگی گوں۔ ہر فرض نمازا پدا ایکوا پڑگے یا جماعتا گو پڑگے، مڑ پڑگے یا زال، فرق ایشیں، مرد زورا گو گوشی واجب ایں، زورا گو پڑگ واجب ایں، زالانی واسطہ سوکھیگا پڑگ واجب ایں۔ لہذا سوکھیگا بنا آہانی آواز کھڑوچین بی، لیکن اے واجب ایں، ایشیا ترک گناہ ایں۔ اللہ تبارک و تعالی مار دین ءِ سمجھگا توفیق عطا فرمائنی۔